یکم اکتوبر سے پیٹرولیم مصنوعات 16 روپے تک سستی ہونے کا امکان ہے۔ دستاویز کے مطابق اسپیڈ ڈیزل کی قیمت میں 16 روپے، پیٹرول کی قیمت میں 7 روپے، مٹی کا تیل 14 روپے 20 پیسے اور لائٹ ڈیزل 10 روپے 87 پیسے فی لیٹر سستا ہو سکتا ہے۔ تفصیلات کے مطابق یکم اکتوبر سے پیٹرولیم مصنوعات 16 روپے تک سستی ہونے کا امکان ہے۔ آئل کمپنیز ایڈوائزری کونسل نے ورکنگ پیپر تیار کر لیا۔ دستاویز کے مطابق ہائی اسپیڈ ڈیزل کی قیمت میں 16 روپے 61 پیسے فی لیٹر اور پیٹرول کی قیمت میں 7 روپے 24 پیسے فی لیٹر کمی کا امکان ہے۔ دستاویز میں یہ کہا گیا ہے کہ گزشتہ دو ہفتوں میں پیٹرولیم مصنوعات کی ایکس ریفائنری قیمت میں واضح کمی ہوئی ہے۔ مٹی کا تیل 14 روپے 20 پیسے اور لائٹ ڈیزل 10 روپے 87 پیسے فی لیٹر سستا ہو سکتا ہے۔ قیمتوں کا حتمی اعلان وزارت خزانہ کل شام کو کرے گی۔